بلغ العلا بكماله، كشف الدجى بجماله، حسنت جميع خصاله، صلوا عليه وآله. اس پہ لاکھوں درود، اس پہ لاکھوں سلام۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ میݙے پیارے بھراؤ، اساں اڄ دی کچہری اچ خاکسار پروفیسر عبدالباسط تے میݙے نال تشریف رکھدن عبدالماجد خان صاحب امجد، سیرت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم تے گفتگو کرݨ واسطے تہاݙے نال اساں اڄ حاضر ہیں۔ اڄ دا عنوان ساݙا حضور دی خاکساری، عاجزی، انکساری تے جھک نوائی ہے۔ ایں خاکساری، عاجزی، تواضع، انکساری دے سمجھݨ واسطے پہلے اساکوں ایندے مخالف لفظ، متضاد لفظ، جیڑھا گھمنڈ، فخر، وݙائی ہے، اوکوں سمجھݨا پوسی کہ او کیا شے ہے جیندی ضد عاجزی، انکساری ہے۔ تہاکوں پتہ ہے میݙے بھراوو، سب کولوں وݙا گناہ تے پہلا گناہ اللہ تعالیٰ دی نگاہ وچ ایہو فخر، گھمنڈ تے وݙائی ہا۔ اور ابلیس جیڑھا اے دعویٰ کریندا ہا کہ اللہ سئیاں میکوں تاں تیں بھا کنے پیدا کیتے اور حضرت آدم علیہ السلام کوں تیں مٹی کنے پیدا کیتے، میں سجدہ انہیں اڳوں کیوں کراں؟ یعنی او فخر کیتے اور ساری زندگی دی خاطر تا قیامت او راندۂ درگاہ ڳئے۔ ایویں اللہ سئیں سورہ بنی اسرائیل اچ فرمیندے کہ ایں زمین دے اتے تساں ٹرو، اکڑ کریں نہ چلو اور نہ ہی اپݨے ڳلھیں کوں پھلا پھلا کریں ڳالھ کرو، کیونکہ اللہ سئیں کوں ہر اتراوݨ والا، گھمنڈ تے فخر کرݨ والا شخص پسند کائے نہیں ہوندا۔ ایویں ہی سورہ لقمان اچ حضرت لقمان علیہ السلام اپݨے بیٹے کوں نصیحت فرمیندے ہوئے آہدن کہ پترا، توں زمین دے اتے اکڑ کریں نہ چلیں، نہ ہی توں زمین کوں پاڑ سڳدیں، تے نہ ہی اگر اکڑ کے توں چلسیں آسماناں دی بلندی کوں چھو سڳدیں۔ تے لہذا اڄ دا ساݙا عنوان ہی ایہو ہے۔ کیوں میݙے بھراوو، تہاکوں پتہ ہے اے اکڑیج دا فائدہ ہی کیا ہے، اکڑاوݨ دا، اپݨے آپ کوں سریا سٹݨ دا ڳچی اچ؟ ساکوں پتہ ہے اساں ایں مٹی دی پیداوار ہیں، اللہ سئیں ساکوں مٹی کنے بݨائے اور ہیں مٹی اچ ہی ونڄݨے ہیں۔ ایویں ݙیہدے ہیں حدیث وچ وی ایہو آئے کہ اللہ سئیں، رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم فرمیندن کہ اگر احد دے برابر جتنا وی تہاݙے وچ فخر تے گھمنڈ ہے، تساں جنت وچ نہ ونڄ سڳسو۔ ایویں جیڑھی پہلی وحی آئی، آنحضرت صلی اللہ علیہ وآلہ وسلم تے نازل تھئی، اللہ سئیں فرمایا کہ پڑھ میݙے ناں دے اتے۔ ہݨ عام انسان دنیاوی یا کوئی ٻیا وی ہووے ہا کم مرتبے دا، تو یقیناً خوش تھی ونڄے ہا کہ واہ واہ، اللہ سئیں میݙے نال ہم کلام تھیندا پئے۔ لیکن تساں اندازہ لاؤ رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی عاجزی انکساری دا کہ او ݙر کنے کمبدے ویندن۔ اور ایہا عاجزانہ راہواں اللہ سئیں کوں پسند آئن کہ فرشتے وی ڳلکڑی پاتی ہے، گھٹ گھدے۔ اور انہیں بعد اڄاں وی حضور صلی اللہ علیہ وسلم دا خوف الہی کولو، عاجزی انکساری کولو او خوف نہیں اتریا۔ حتیٰ کہ اپݨی ازواج مطہرات وچوں پہلی جیڑھی بیگم ہن حضرت خدیجہ رضی اللہ تعالیٰ عنہا، انہیں کولو تشریف گھن آئن، انہیں کوں واقعہ سݨائے نے۔ انہیں انہاں دی دلداری کیتی ہے کہ اے خدا دے پیارے بندے، تساں تاں عام لوگیں دی، ساری دنیا دی مدد کریندے ہو، ضعیفیں دی، اللہ سئیں تہاکوں کیویں ضائع کر سڳدے؟ لہذا تساں حوصلہ رکھو، تساں اللہ سئیں دے پیارے بندے ہو، اللہ سئیں تہاݙی ضرور مدد فرمیسی۔ اور ایویں ٻی ہک حدیث وچ ہے کہ تساں اللہ سئیں دی خاطر عاجزی، انکساری، تواضع ݙکھاؤ تاں اللہ سئیں تہاکوں ست آسماناں تے گھن ویسی، یعنی فرش کنے تہاکوں عرش تے گھن ویسی۔ کیجھی سوہݨی ڳالھ ہے تے کیجھی پیاری ڳالھ ہے، حدیث ہے، حضور صلی اللہ علیہ وسلم ساکوں ݙسیندن۔ لیکن ایندی خاطر شرط ایہا ہے کہ اے تواضع، عاجزی، انکساری ہووے صرف اللہ تعالیٰ دی خاطر، کہ ریاکاری، دکھاوا، ایندے وچ بناوٹ نہ ہووے۔ اور ایویں ہی ہک دفعہ آنحضرت صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ تساں بخشے ہی ایں وجہ کولوں ویسو کہ اگر عاجزی انکساری ہے، کیونکہ تقویٰ اختیار کریسو تو پتہ ہے تقویٰ دا معیار ایہا عاجزی انکساری ہے، کیونکہ موٹا شخص آپ فرمیندن کہ ونڄ ہی نہیں سڳدا۔ موٹے توں مراد ہی ایہو ہے کہ جیڑھا پھنڈیج کے چلسی، فخر کریسی، نخرہ کریسی، او ونڄ ہی نہیں سڳدا۔ اچھا، اے جیڑھا کجھ میں عرض کریندا ٻیٹھاں، ایں کنے پہلے تھوڑا جیہاں تساں اہل عرب تے، عرب دے بیک گراؤنڈ تے، پس منظر تے وی نظر سٹو کہ او کیجھے لوگ ہن۔ تساں وی پڑھے سݨے ہر کہیں کنے کہ او جیڑھے لوگ ہن، چھوٹی چھوٹی ڳالھ تے مارݨ مریجݨ تے تل ویندے ہن، اور کہیں کوں برادری دا ناز آ، کہیں کوں اپݨی آل اولاد تے ناز آ، غرض مختلف انہاں کوں فخر ہن، ماݨ ہن، وݙایاں ہن۔ ایں ماحول وچ آ کریں رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا آوݨ اور فرماوݨ کہ تساں اللہ دے اڳوں جھکو، سارے ٻنہیں چیزیں کولوں تساں آزاد تے پاک تھی ویسو۔ اور ایہو اثر انہیں نہ صرف اپݨے تائیں کیتے، کر کے ݙکھائے، جیویں ہݨ محترم بھائی پروفیسر صاحب ساکوں ݙسیسن، عملی نمونہ ہے تے دعوے ہیں اساں جیویں ݙسیندے ٻیٹھے ہیں۔ ہݨ عملی نمونے اور مثالاں وی تساں سݨسو۔ اور فتح مکہ دے اتے تہاکوں مثال ݙسیسن بھائی صاحب ہوریں کہ کیویں او خوبصورت رنگ نال عاجزی انکساری دا اے رنگ نظر آئے۔ اور وݙے آہدن کہ سب کولوں وݙا گناہ وی ایہا عاجزی، اے گھمنڈ تے فخر ہے۔ اور مزے دی ڳالھ ہے، اوکھی ڳالھ ہے کہ انسان دے وچوں ایہا نکلدی وی برائی اوکھی ہے۔ یعنی بعض اوقات او اپݨی نیکی پرہیزگاری تے وی فخر کرݨ پئے ویندے۔ یعنی انسان دے اندر جیڑھی میں ہے، او مارݨ مقصود ہے اللہ سئیں دا وی، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا۔ تاں میݙے بھراؤ، اساکوں ہی تعلیم تے عمل کرݨ چاہیدا ہے، جیڑھا ہݨ اساکوں ساݙے بھرا ݙسیسن ساکوں۔ ایویں ہی حضرت اسرافیل علیہ السلام نے وی حضور کوں بشارت ݙتی ہئی کہ تہاݙی ہی عاجزی انکساری دے بدولت اللہ سئیں تہاکوں اڳلے جہان واسطے ساری دنیا دا شفیع بݨا چھوڑے، ساری دنیا دی تساں سفارش کریسو۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ میݙے بھراوو، اڄ دی کچاری دے متعلق تہاکوں پروفیسر صاحب نے ݙسائے کہ اساں اڄ رسول پاک دی پیاری زندگی دے صرف اور صرف ہک ڳالھ دے اتے پئے ڳالھ مہاڑ دا سارا سلسلہ رکھیندے ہیں، جیندا عنوان انہاں نے ساکوں ݙسائے کہ حضرت پیارے رسول اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دا عاجزی، جھک نوائی، انکساری ہی موضوع ہے ساݙا۔ آپ دا اگرچہ سارا نمونہ ساݙے اڳوں ایہو ہی ہے کہ آپ سب توں وݙی انکساری، جھک نوائی، عاجزی سکھاوݨ والے، کر کے ݙکھاوݨ والے ہن۔ آپ نے حجۃ الوداع دے موقع دے اتے خطبہ ݙیندے ہوئے جیڑھی دعا منگی ہے اپݨے پیارے مولا پاک کنوں، اساں اگر او سݨ گھنوں تاں میں سمجھینداں ساݙے سارے مسئلے حل تھی ویسن۔ اساں اپݨی ساری ڳالھ مہاڑ دی بنیاد آپ دی حجۃ الوداع دے موقع تے کیتی ہوئی آخری حج ہے جیڑھا، اوندی اساں خطبہ سݨ گھنوں، اوندے صرف مناجات دا حصہ سݨوں۔ صحیح جی، بسم اللہ۔ آپ فرمیندن، اے ہݨ اللہ تعالیٰ دے اڳوں پئے فرمیندن، کہیں بندے دے اڳوں نہیں، کہیں وݙے دے اڳوں نہیں۔ صحیح۔ اللہ سائیں دے اڳوں۔ اساں ݙیکھوں جو اپݨا پیارے خدا دے اڳوں حضرت رسول اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دا کیا ہی پیارا انداز ہے دعا منگݨ دا۔ صحیح۔ فرمیندن، اللہ سائیاں، میݙے ڳالھیں کوں توں سݨدا ہی ہیں، میݙے حال کوں ݙیہدا وی ہیں، میݙی لکے ڳالھیں کوں وی ڄاݨدیں، میݙے ظاہر ڳالھیں کوں وی ڄاݨدیں۔ میں ہک اڄڑیا ہویا فقیر تے متھاج ہی تاں ہاں، ٻیا کون ہاں؟ تیݙی مدد تے تیݙی پناہ منگݨ والا ہاں۔ میں ہک وسمیا ہویا، ݙریا ہویا، اپݨے گناہیں دا میں اقراری ہاں۔ میں منینداں سارے ڳالھیں کوں، تیݙے کولوں لڳا آیاں۔ ٹھیک۔ میں تیں کولوں ہک عاجز مسکین دی طرح اے سوال مرینداں۔ ہاں میݙا پیارا اللہ، تیݙے حضور میں ہک گناہگار دی طرح زاری کرینداں، روندا پٹینداں۔ ہک اندھے نابینے متھاج کوں توں سٹیں پٹیں کنوں بچا۔ میں خوف زدہ تھی کے تیں کولوں دعا کرݨ آیا کھڑاں۔ میݙی ڳچی تیݙے اڳوں ݙوݨی کھڑی ہے۔ میݙے ہنجھوں تیݙے حضور وہندے پئن۔ ٻٹ ٻٹ لائی پئن۔ ٻٹ ٻٹ لائی پئن۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ میݙا سارا جسم تیݙا فرمانبردار تھیا کھڑے۔ میں سجدے اچ ڈٹھا پیاں۔ میݙی نک دے مٹی لڳی کھڑی ہے ساری۔ رڳڑ رڳڑ تیݙے رڳڑ رڳڑ کے تیݙے اڳوں عاجزی دا اظہار کریندے ہوئے۔ اے اللہ، میکوں اپݨے حضور دعا کریندے ویلھے مونجھا نہ کریں۔ میکوں محروم نہ رکھیں، میݙے نال مہربانی تے رحم دا سلوک کریں۔ اے میݙا پیارا خدا، تیں کولوں ودھ کے التجاواں تے گزارشاں تے درخواستاں سݨݨ والا ٻیا کوئی نہیں۔ میݙے انہیں التجاویں کوں قبول کر، سب توں بہتر جزا ݙیوݨ والا، قبولیت دا شرف ݙیوݨ والا، تیݙی ہی تاں ذات ہے۔ میݙی ایں دعا کوں توں قبول کر۔ سبحان اللہ و بحمدہ، سبحان اللہ العظیم۔ دنیا دا ایں وقت او عظیم الشان ترین انسان دنیاوی طور دے اتے وی فتح مکہ کیتی کھڑے۔ بالکل ٹھیک ہے۔ ایں وقت پورے عرب دے اتے آپ دی شاہی دا ڈنکا وڄدے۔ لیکن اپݨے اللہ دے حضور کتنی عاجزی، کتنی جھک نوائی نال ڳالھ کریندے ہوئے اپݨے آپ کوں ہر طرح دے گناہ دا اقراری قرار۔ اقراری سمجھے۔ پیارے بھراوو، ایں توں ودھ کے ٻیا اساں کیا مثال ݙے سڳدے ہیں؟ ہݨ اساں اے ݙیکھسوں جو کیا اے آپ دے ساریاں ڳالھیں جیڑھیاں اپݨے اللہ سائیں دے اڳوں کیتے نے، کیا اپݨی عملی زندگی دے وچ انہیں تے پورے وی اتردے تے لنگھدے رہ ڳئے؟ کر کے ݙکھائے نے۔ انشاءاللہ اساں ݙیکھسوں، تساں ݙیکھسو جو واقعی آپ دی ساری زندگی دا نقطہ ایہو ہکا عاجزی، انکساری تے جھک نوائی ہا۔ ٹھیک۔ جیویں حضرت ابو ہریرہ تے حضرت ابن عباس ساکوں ݙسیندن جو اے پروفیسر صاحب ہی ایں پاسے ہݨے ذکر کر ڳئے ہن جو حضرت اسرافیل حضور پاک کوں خوشخبری ݙتی ہئی جو تواضع دی وجہ کولو جیڑھی تیں خدا دے اڳوں کیتی ہے، بطور انعام تیکوں قیامت دے ݙینہہ سارے بنی آدم واسطے شفیع بݨایا ڳئے۔ واہ، سبحان اللہ۔ سفارش کرݨ والا تے پارت ݙیوݨ والا بݨایا ڳئے۔ سب توں پہلے حساب کتاب وی انشاءاللہ تہاݙا ہی تھیسی تے سب توں پہلے ایں دنیا دے عذاب کولوں وی تساں بچائے ویسو اور تساں ہی شفیع بݨسو۔ سبحان اللہ و بحمدہ، سبحان اللہ العظیم۔ کتنی وݙی خوشخبری ہے جیڑھی حضرت رسول پاک کوں آپ دی جھک نوائی دے بدلے ملی ہے۔ عاجزانہ راہواں پسند آئن۔ عاجزانہ راہواں پسند آئن۔ ہݨ ٻیا ساکوں ݙیکھݨ دی ایہا ہے کہ آپ حضرت صفیہ تے حضرت فاطمہ ݙوہائیں کوں اپݨا بوجھ، اپݨا وزن، اپݨا بھار چاوݨ دی نصیحت فرمیندن۔ ہک بوا ہن، ہک بیٹی ہن۔ انہیں کوں آہدن کہ تساں ہی اپݨا بھار، اپݨا بوجھ آپ چاوݨے، کہیں ٻئے نہیں چاوݨا۔ اے نہ جو میݙے نوکر چیسن، میݙے چاکر چیسن، نوکرانی آندی پئی ہے، کوئی نہ۔ مطلب اے ہے کہ میں سفارش اگر اے سمجھو کر سڳساں تاں تساں اپݨا آپ نبڑیسو۔ شاباش ہے۔ حتیٰ کہ صحابہ دے پچھݨ دے اتے آپ فرمیندن، میکوں وی جنت دے داخل تھیوݨ واسطے اللہ دے فضل دی لوڑ پوسی۔ سبحان اللہ۔ اللہ دے فضل دی لوڑ پوسی میکوں، میݙا عمل اتھاں کجھ کم نہ کریسی۔ حالانکہ اساں تساں ساری دنیا ڄاݨدی ہے جو آپ دے عمل ساری دنیا دے جھک نوائی کرݨ والے لوکیں کنوں ودھ کے ودھ کے ہن۔ ول وی آپ فرمیندن، میݙا اے عمل کم نہ کریسی، صرف کم کریسی تاں اللہ دا فضل کریسی، اور اللہ دا فضل انشاءاللہ جھک نوائی دے ذریعے ہی ساکوں حاصل تھیسی۔ ٹھیک، ٹھیک۔ ایویں اساں ݙیہدے ہیں، حضرت عثمان بن مظعون فوت تھی ویندن۔ انہاں کوں غستان چا ویندن، صحابی ہن۔ ٹھیک۔ حضرت رسول پاک وی ڳئے کھڑن۔ اچھا۔ انہیں تے جیڑھے ویلے مٹی سٹیندے پئن، ٹھیک۔ انصار آہدے پئن جو اللہ سوہݨے ایندے اتے تاں ݙاڈھا فضل کیتے۔ حضور ایں ڳالھ کوں سݨ کریں فوراً انہیں کوں ٹکیندن۔ اچھا۔ آہدن، نہ مارکا نہ۔ ڳالھ ایں ہے، جے اللہ دا فضل سب توں زیادہ کہیں دے اتے تھی سڳدے تاں میں اللہ دا رسول ہاں۔ صحیح۔ لیکن میں وی لا علم ہاں، میکوں وی پتہ کائے نہیں جو خدا میݙے نال کیا سلوک کریسی۔ حضرت عثمان دے متعلق تساں اے ڳالھ نہ کرو۔ سبحان اللہ، کتنا عاجزی تے انکساری دا مقام ہے جو اللہ تعالیٰ آپ کوں ہر ویلے وعدے ݙتے ہوئے جو تیݙی ہر ڳالھ میکوں پسند ہے، میکوں قبول ہے، ول وی آپ فرمیندن کوئی نہ۔ ایویں نہ آکھو۔ اساں آہدے ہیں چا عموماً ہݨ جیڑھے ویلے کوئی فوت تھیندے ہوئے، بخشا ہویا۔ ہاں، بخشا ہویا۔ آپ فرمیندے نہیں، میں وی اپݨے متعلق نہیں ڄاݨدا۔ اے تاں اللہ دے فضل تے منحصر ہے، جیندے اتے تھیسی، انشاءاللہ اوہی بخشا ہویا ہوسی۔ ٻی دفعہ حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہا کتنا پیارا ݙسیندن۔ اچھا۔ جو میں آکھیے، حضور، تساں ایتلی عبادت کریندے ہو، ایتلی جھک نوائی کریندے ہو، عاجزی تے انکساری کریندے ہو، کیا تساں اللہ سائیں دے نزدیک بخشیے ہوئے نیوے؟ نیوے، اچھا۔ آپ فرمیندن، عائشہ، تیݙی ڳالھ وی اپݨی جاہ تے ٹھیک ہے۔ پر سدھی ڳالھ ہے، میں شکر گزار بندہ نہ بݨاں اللہ دا، میں اے جھک نوائی جاری نہ رکھاں، صرف ایں ڳالھ تے جو میں بشکیا ڳیاں، ہݨ میں ہک پاسے ول ٻہاں۔ کائے نہ، میں انشاءاللہ اے سارا طریق اللہ دے شکر گزاری دا جاری رکھیساں۔ یعنی گھر دی گواہی وی ایہا ہئی عاجزی انکساری دی۔ شاباش ہے۔ ہک موقع دے اتے آپ اپݨے صحابہ کوں نال گھدی ویندن، پڑا تھی ویندے۔ اچھا۔ اتھائیں پروگرام بݨدے جو آرام ہی کریندے ہیں، راہندے ہیں، ٻہندے ہیں، فجر تھیسی آپے ٹرسوں۔ تھکیڑا دور کر کے تھکیڑا وی لہیندے ہیں اساں۔ ٹھیک ہے۔ پروگرام اے بݨدے سارے صحابہ دا جو اتھائیں پچھے اساں ٻکری کوں کوہندے ہیں۔ اچھا۔ اوندا گوشت بݨیندے ہیں، جڑیندے ہیں، کھاندے ہیں۔ صحبت بݨیندے ہیں، صحبت بݨیندے ہیں۔ اچھا۔ میرے بھرا ڄاݨدن جو صحبت کیا شے ہوندی ہے۔ ٹھیک۔ چنانچہ سارے صحابہ کوں ونڈ ݙتے ویندے پئن کم، جو توں میرا بھرا ٻکری کوہسیں، اے کھل لہیسی، اے گوشت بݨیسی، اے بھا ٻلیسی، اے ہانڈی کنی دا انتظام کریسی۔ حضرت رسول پاک فرمیندے تے کاٹھیاں میں چوڑاساں۔ واہ، سبحان اللہ، واہ۔ سارے صحابی عرض کریندن، یا رسول اللہ، تساں ٻہو، تشریف رکھو۔ ہاں، تشریف رکھو۔ اساں جو حاضر کھڑے ہیں۔ تے آپ فرمیندن، کائے نہ، میں تہاݙے وچوں کیا اچا بݨ کے ہک پاسے ٻیٹھا رہ ویساں؟ میں وی تاں تساں جیہاں بھرا ہاں، تساں جیہاں کم کرݨ والا ہاں۔ چنانچہ آپ ہوں ویلے اٹھدن، ونڄ کے کاٹھیاں چݨدن، کاٹھیاں چݨ کے گھن آندن، آہدن، آؤ مارکا، میں اپݨے حصے دا کم کر آیاں، باقی ہݨ تساں اپݨا جاری رکھو۔ اللہم صل علی محمد و آل محمد و بارک وسلم، انک حمید مجید۔ ہک ٻئے موقع دے اتے اٹھ دی سواری پئے کریندن۔ ݙاچی ہئی آپ دے کولوں۔ ٹھیک۔ او ٹردیں ٹردیں ذرا مٹھی تھی ڳئی ہے۔ اچھا۔ کجھ ٻنہیں صحابہ دی سواری، مقابلہ وی ہووے، ہو سڳدے مقابلہ لڳا پیا ہووے، اڳوں تے ودھ ڳئی ہے۔ ٹھیک۔ ٻئے صحابہ ایں ڳالھ کوں سݨ کرائیں، ݙیکھ کرائیں، مونجھے تھیوݨ لڳن جو حضرت رسول پاک دی ݙاچی کوں تاں اڳوں ہووݨا چاہیدا ہا۔ اے کیا تھی ڳئے؟ رسول پاک وی انہیں ڳالھیں کوں ݙاڈھا سوہݨا سنڄاݨ ویندے ہن۔ اچھا۔ آپ فوراً فرمیندن، اوئے بھراوو، ڳالھ اے ہے، جیکوں اللہ تئیں اسمان تے چیندے، ولا اوکوں تلے وی گھن آندے۔ جے ایہا ݙاچی اڑدی ہئی، ہوا نال ڳالھیں کریندی ہئی، تاں ہݨ اڄ اے وی تاں ہے جو پچھوں تے تھی ڳئی ہے۔ ہر کمال راز والے۔ ہر کمال راز والے۔ ایندے وچ کوئی اے جیڑھی وݙی ڳالھ کائنی تھی ڳئی۔ صحابہ کوں مونجھا ننھے تھیوݨ ݙتا۔ اپݨی جھک نوائی دا اظہار اونویں کریندے ہوئیں آپ نے ڳالھ کوں سوہݨے رنگ اچ بیان کر ݙتے۔ ٹھیک۔ مسجد نبوی دا واقعہ اساں ݙیہدے ہیں۔ اچھا۔ حضرت رسول پاک، تساں سارے بھرا ڄاݨدے ہو، جیرھے ویلھے مکے کولوں مدینے تشریف گھن ڳئے ہن۔ صحیح۔ سب توں پہلا کم آپ نے اے کیتا ہا جو مسلمان بھرا کٹھے رل ٻہسن، نمازاں وی پڑھسن، اللہ سائیں کوں یاد وی کریسن تے اپݨے سارے مسئلے مسائل وی حل کریسن۔ اوندے واسطے ہک مسیت بݨاوݨ ضروری ہے۔ ضروری ہے، اللہ دا گھر ہووے۔ اللہ دا فضل ہے جو جماعت احمدیہ جیرھے آپ دے ہر نقش قدم تے ٹرݨ واسطے سعادت سمجھیندی ہے، ہیں نکتے کوں خوب سنڄاݨدی پئی ہے۔ ٹھیک۔ اور اللہ دے فضل نال پوری دنیا اچ مسیتیں دا اپݨی حیثیت توفیق دے مطابق کوشش کر کرائیں ڄال پئی وچھیندی۔ مقصد صرف ایہو ہے جو حضرت رسول پاک جو فرمایا ہا جو اساں اللہ سائیں دی عبادت وی کریسوں، مشورے وی کریسوں، ٻہہ کے اسلام دی سربلندی تے اپݨی عجز تے انکساری دا حال وی ݙیسوں، ونڈیسوں۔ بالکل۔ چنانچہ اوندی تعمیر تھیندی پئی ہئی۔ ٹھیک۔ سارے صحابہ مزدوری کریندے پئے ہن۔ کوئی اتھوں پتھر چاتی آندے، کوئی کاٹھی چاتی آندے، کوئی وڳا ایرا بیرا چاتی آندے۔ آند ویند لڳی پئی ہے مارکے دی۔ ٹھیک۔ کوئی مٹی گارا چائی آندے۔ آپ وی اوندے وچ رل ڳئن۔ اچھا۔ آپ پتھر چاوݨ دے کم تے کھڑ ڳئن۔ عام مزدوریں آلی کار۔ مزدوریں آلی کار۔ وا بھراوو، اے پتھر، اے جیڑھی لاتھی ہے روڑی، ونڈی لاتھی ہے جیڑھی، میں چا آنداں۔ میں چا آنداں۔ کیجڑی وݙی ڳالھ ہے۔ نہ تاں آپ ہک پاسے ٻہہ تھیوے نا چھاں دے اتے۔ آکھے نا یارا توں کم ڈھیلا پیا کرینی، توں کم یار ٹھیک پیا کرینی۔ اور یقیناً عین ممکن ہے انہیں صحابہ وی درخواست کیتی ہوسی کہ یقیناً او تاں ایجھاں ڳالھیں ڳلیندے کھڑے رہندے ہن جو رسول پاک کوں اساں معمولی جیہاں تکلیف دا سبب وی نہ بݨݨ ݙیوں۔ بالکل۔ لیکن آپ نے فرمایا کوئی نہ، پتھر میں چا آساں۔ پتھر چاوݨ سوکھا کم نہیں۔ جیڑھے بھرا ساݙے پہاڑیں دے وچ رہندن، او پتھریں نال اپݨے گھر بݨیندن، انہیں کوں چنڳا پتہ ہے۔ ہتھ چٹیج پوندن۔ ہتھیں وچوں چھالے دے علاوہ رت وہݨ پئے ویندی ہے۔ وݙا اوکھا کم ہے۔ چنانچہ آپ ایں کم کنے وی بالکل پچھوں تے نہیں ہٹے۔ اساں اوندے علاوہ ݙیہدے ہیں، سب توں اوکھا ویلھا مدینے دے وچ او ہے جݙاں خندق کھݙ کھٹی ڳئی ہئی مدینے دے ایݙو ایݙو۔ بچاؤ واسطے۔ اپݨے بچاؤ واسطے۔ پتہ لڳا ہا جو مکے دے لوگ حضرت رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تے آپ دے منݨ والیاں کوں ہک دفعہ ولا مٹاوݨ واسطے لشکر کشی کریندے پئن۔ آپ نے اپݨے صحابہ کولوں مشورہ کیتا۔ حضرت سلمان فارسی ݙسایا، حضور ساݙے پاسے ایں کریندے رہندن جو اپݨی وستی دے ایݙو ایݙو کھݙ کھٹیندن چدھارو۔ دشمن نہیں آ سڳدا، او کھݙ دے ہک پاسوں کھڑ کرائیں مقابلہ کریندن۔ جے او اڳوں تے ودھے تے وچ ڈھاندے کھݙ دے۔ آپ نے فرمایا، ݙاڈھی سوہݨی سکیم ہے، اساں وی ایہا سکیم کریندے ہیں۔ چنانچہ اوکوں تاریخ دے وچ انگریز اوکوں بیٹل آف ڈچ آہدن انگریزی وچ، اساں اوکوں عربی وچ غزوہ خندق آہدے ہیں، جنگ خندق آہدے ہیں، احزاب آہدے ہیں۔ احزاب حزب دی جمع ہے، لشکر کٹھے تھی آئے ہن سارے۔ آپ نے اوندے وچ وی مزدوری کیتی ہے۔ اچھا۔ آپ کہیں، ہاں، کہیں کھٹیندے ہوئے، ہاں، ونڈ ݙتے ہن ٹوٹے ٹوٹے، بھئی اے پاسا تیں کھٹݨے، او پاسا تیں کھٹݨے۔ چنانچہ اوں ایجھا اوکھا ویلھا ہا جو ݙو وقت دا ٹکر وی میسر نصیب نہ ہا۔ لنگھڑے کھڑے ہن۔ لنگھڑے کھڑے ہن تھئے۔ اوں عرب دے دستور تے طریقے دے مطابق میݙا خان آ پتھر چا ٻدھیندے ہن ڈڈھ نال، جو ہاں لہہ نہ پووے، ڈھہہ نہ پووے۔ ہک صحابی آکھے، یا رسول اللہ، ایجھی بکھ لڳی کھڑی ہے جو میں تاں پتھر ٻدھی کھڑاں۔ آپ ٻی ڳالھ تاں کوئی نہیں کیتی۔ اپݨا ذرا پلو ڈڈھ توں چاتے نے، ݙکھالے تے ݙو پتھر ٻدھے کھڑے ہن۔ یعنی ایندا مطلب وی عاجزی انکساری۔ عاجزی انکساری ہے جو میݙا بھراوا، میں وی تیݙے آلی کار کم کریندا پیاں۔ عملاً ݙکھلیندا پیاں۔ اور کہیں مریندے ہوئے تہاکوں پتہ ہے جو او واقعہ جیندے وچ ہک لئیں پتھر دے اتے کہی پئی ہے، پتھر موٹا ہا، کراڑا ہا، بھنا نہیں۔ اوندے وچ شعلہ جیہا نکتھے۔ گھینتی مریجے تے شعلہ نکلدے پتھر توں۔ آپ نے اتھائیں بعد دے وچ فرمائے جو میکوں اے ݙکھایا ڳئے، میکوں اے ݙکھایا ڳئے، میکوں اے ݙکھایا ڳئے۔ مقصد ایں ویلے ساکوں ݙکھاوݨ اے ہے صرف جو حضرت رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم کتھائیں وی آکڑ فاند دا ثبوت نہ ݙیندے ہن، نہ برداشت کریندے ہن۔ آپ غزوہ خندق اچ ہی نوکری مزدوری کریندے کھڑن، مسجد نبوی بݨدی پئی ہے تاں نوکری مزدوری کریندے کھڑن، جے پڑا تھیندا پئے تے ٹکر بھاڄی دا انتظام تھیندا پئے، آپ اتھاں وی موجود کھڑن تھئے اور اپݨا کم پورا کریندے پئن۔ کہیں جاہ تے اے نہیں کیتا۔ اکثر ایجھا موقع بݨدا ہا مارکا جو ٻاہر دے ٹر کرائیں آندے ہن، آہدے ہن حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم کوں مل آؤں، ݙیکھ آؤں۔ جے کہیں طرح میں پچھدے ڳچھدے کچہری اچ آ پہنچدے ہن، انہیں ݙٹھا ہویا کائنا ہوندا ہا۔ آپ سارے دوستیں دے کٹھے، بھراویں دے کٹھے ایویں رل مل کے ٻیٹھے ہوندے ہن جو پتہ نہ لڳدا۔ اچھا، کوئی امتیازی نشان، کوئی نشان کائنا ہا فرق آلا جو ایہو ٻیٹھے تھیا ڄݨا۔ چنانچہ کہیں ویلے او حضرت ابوبکر صدیق نال الاوݨ پئے ونڄن ہا جو ایہو ہوسی۔ کہیں ویلے کہیں ٻئے نال او اشارہ کرن ہا، میں نا او ہے۔ او ٻیٹھے نے۔ ٹھیک ہے نہیں؟ چنانچہ صحابہ اے تجویز کیتی جو یار ایہو اوکھ تھیندا پئے۔ لوک آندن وݙی محنت مار کرائیں۔ لکدے لکاندے، پچھدے پچھاندے۔ اڳوں انہاں کوں پتہ نہیں لڳدا جو سوہݨا رسول کیڑھا ہے تے کتھاں ٻیٹھے تھیا۔ چنانچہ کیوں نہ ہووے جو اساں ہک تھلی جئی بݨا ݙیوں۔ آپ ہوں تھلی تے ٻہن، لوکیں کوں پتہ لڳ ویسی جو مارکے کنوں ذرا اچا ٻیٹھے تھیا جیڑھا، ایہی ہو سڳدن۔ لیکن ایں ڳالھ کوں آپ نے کوئی خاص پسند نہیں کیتا۔ آکھیس یار میں ایں تاں اچا تھی ٻہساں۔ او کیوں؟ عاجزی، جھک نوائی تے انکساری اڳوں آئی کھڑی ہے۔ بالکل۔ کہیں ویلے ٻہہ تھیندے ہن جو ڳالھ تاں ٹھیک ہے۔ کہیں ویلے تلے ٻہہ ویندے ہن، کائنا میں اتھائیں ٻہنداں۔ ایویں میں عرض کریساں، جیویں تساں فرمایا حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا۔ بالکل، بالکل۔ جیویں آہدے نا کہ گھر کنے آوے رڄی تے ٻاہروں آوے کڄی۔ کڄی، بالکل۔ اصل گواہی تاں انہاں دی ہے، انہاں دی گواہی زیادہ قابل ہے ساری دنیا دے کولوں۔ بالکل، انہاں دی۔ او ہک واقعہ ݙسیندن کہ رسول پاک صلی اللہ علیہ وسلم اوویں تاں سارے گھر دے کم کاج، ٻکریاں ݙووݨ، ہاں۔ گھر دے جھاڑو پھیرݨ، بستر اپݨے جوڑݨ۔ بالکل۔ چنانچہ ہک دفعہ آپ دی جتی، اپݨے کپڑیاں کوں پیوند، ٹاکیاں لاوݨ، بالکل، آپ کریندے۔ ایویں ہک دفعہ او اپݨی جتی ڳنڈھیندے ٻیٹھے۔ سبحان اللہ۔ تے پسینہ ہا، پگھر ہا، پگھر ہا، او وہندا پیا ہا۔ تے سبحان اللہ۔ حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا، او وی انہاں دی تربیت یافتہ ہن، انہاں دی بیگم ہن۔ جی۔ انہاں کوں ہک تاں اے انداز پسند آئے، یقیناً۔ سبحان اللہ۔ تے ݙوجھا انہاں کوں اے پگھر جیڑھا چمکدا پیا، ایندے اتے ہک شعر یاد آ ڳئے۔ اچھا۔ اوندا او ترجمہ کجھ ایں طرح دا ہے کہ لوگ آہدن کہ ساݙا محبوب ایجھا ہے، جیڑھا کھمݨ جیویں چمکدی ہے، بجلی کھمدی ہے، اوویں ساݙا حسن ہے۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم، میکوں تاں اوہو حسن اڄ تہاݙے وچ نظر آندا۔ تہاݙے وچ نظر آندا۔ ہک طرف تاں تساں ݙیکھو انہاں دا اے حسن، انہاں دا اے پیار۔ تے اصل پہلو جیڑھا زیر بحث اساں ہݨ کریندے ٻیٹھے ہیں کہ عاجزی دی انکساری۔ عاجزی دی انکساری، جھک گھر دا اپݨا جتیاں تک اساں پالش کرݨ نا گوارا کروں۔ بالکل، بالکل۔ آپ خود کریندے ہیں۔ خود کریندے۔ انہیں ڳالھیں دا مطلب اے وی ہے کہ اساں اے ڳالھیں سݨ کرائیں اپݨی زندگی وچ وی انہیں کوں جاری ساری کروں، تاں اساں اکھوا سڳدے ہیں جو اساں سچے پیروکار ہیں، سچے پچھوں ٹرݨ والے۔ صحیح۔ ایویں حضور دے زیر لب ہمیشہ اے دعا رہندی ہئی کہ اے اللہ، میکوں ساری زندگی عاجز تے مسکین رکھیں۔ سبحان اللہ۔ اور ایویں ہی میکوں موت ݙیویں، اور ایویں عاجز انکسار بندہ بݨا کے میکوں قیامت دے ݙینہہ اپݨی عدالت وچ پیش کریں۔ سبحان اللہ۔ ہک ٻئے موقع دے اتے میں تہاکوں ݙساں جو ہک ڳالھی مائی ہئی۔ اچھا۔ او ٹردی ودی رہ ویندی ہئی، اپݨے نال ڳالھیں کریندی ودی رہ ویندی ہئی۔ اوندی کوشش اے ہوندی ہئی جو کئی میکوں بندہ ملے، میں اپݨا حال اوکوں ݙساں۔ ہݨ ظاہر ہے او ڳالھی مائی دا حال کیا ہووݨا ہا۔ جی ہاں۔ تے کہیں کوں ایجھا ٹائم ہا جو او ونڄ کے ٻہے، ڳالھیں سݨے، ڳالھیں وت کیا ہووݨیاں؟ جی ہاں۔ لیکن حضرت رسول پاک صلی اللہ علیہ وسلم جیڑھے عاجزی تے انکساری دے کٹھے ہوئے ہن، ہوں دے کٹھے ٻہہ ونڄن ہا، اوندیاں ڳالھیں سݨدے ٻیٹھے رہن ہا، اوندی دلجوئی کریندے ہن۔ اوندیاں ڳالھیں سݨ کے جواب ݙیندے ہن، او خوش تھی ویندی ہئی۔ ہاں، ایویں مرگی دی مریضہ وی ݙسیندے ہک مرگی دی مریضہ، بالکل۔ اچھا۔ او دورے پوندے ہن اوکوں۔ اچھا۔ او علاج لوگ اے کریندے ہن جو ایکوں سکا کولا، کھلا مارو۔ کھلا تھی ویندا۔ اچھا۔ آپ فرمیندے ہن، نہ، اے تاں کوئی ڳالھ نہیں، اوندی خاطر دعا کیتی ونڄے۔ آپ چنانچہ اللہ سئیں کولوں اوندی خاطر دعا کریندے ہن۔ ایویں مریضاں دی ڳالھ اگر چل نکلی ہے تاں ہک ایجھا مریض وی ہا جیڑھا کوڑھی مریض ہا۔ شاباش۔ کوڑھی تے مراد ہے جیڑھا جسم دا گوشت لاہے ویندے۔ میݙا خان، ایجھی ہوندے کہ ہتھ تے منہ تے او تکلیف کوڑھی آلی ہووے تاں او ݙیکھݨ دی نہیں۔ سکے رشتہ دار اپݨے او چھوڑ ویندن۔ او منہ دی شکل ایجھی وڳڑ ویندی ہے، گوشت لتھا کھڑا ہوندے، بندہ سچ مچ دا سنڄݨیندا نہیں۔ ݙیکھو، ہݨ عظمت ݙیکھو رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی، جیڑھے زمین دے اتے عاجزی ݙکھا کر آسمان تے بلند تھئن، او ہوں کوڑھی دا پکڑ کے ہتھ اپݨے پیالے وچ سٹیندن۔ سبحان اللہ۔ آہدن توں وی کھا یار۔ ہاں، توں وی کھا۔ میں وی کھاساں۔ ہݨ اوندا دل کیجݙا وݙا تھی ڳیا ہوسی، عاجزی دی وجہ کولوں۔ میکوں تاں بندہ کوئی پچھدا نہیں۔ منہ نہیں لیندا۔ پرے تھی لنگھدن۔ ہاں، منہ نہیں لیندا۔ تے ایجھا جݨا وی ہے دنیا دے وچ یار، جیڑھا میکوں نال میݙے ہتھ کوں گھن کے پیالے اچ پیا ݙیندے اور میکوں آہدے یار توں وی کھا، میں وی کھاندا۔ کیا بات۔ سبحان اللہ و بحمدہ، سبحان اللہ العظیم۔ چھوٹا جیہاں ہک واقعہ ہے۔ صحیح۔ اتھائیں ڈیرہ غازی خان دے وچ پہاڑ دے اندروں ہک جا ہے۔ اچھا۔ سارے پاسے دے سارے لوکیں ناں سݨیا ہوئے، اوکوں زندہ پیر آہدن۔ ٹھیک۔ اصل دے وچ اتھاں گندھک دے چشمے ہن۔ اچھا، صحیح۔ میں اتھاں ڳیاں۔ اچھا، میں وی کٹھے ہامی، میکوں یاد ہے۔ او پاݨی اتھاں وہندا پئے، اوکوں منہ وچ گلولی کیتی سے، او گندھک آلی ساری کڑواہٹ ہے تے بو ہے۔ اتھائیں ہک ڄݨا آیا ٻیٹھا ہا۔ اچھا۔ سچ منا ہے، میں اوکوں ݙیکھ نہ سڳدا ہم۔ صحیح۔ او تربت دے شہر اچوں آیا ٻیٹھا۔ ایران دے سرحد دے نال۔ اتھاں میں اوں کنے پچھے، ادا توں کون ہیں، کتھوں آئیں؟ اوں پچھے میکوں ݙسے، میں اتھوں آیاں۔ اے میں اتھائیں پاݨی نال منہ ہتھ دھوندا ٻیٹھاں۔ صحیح۔ تے ہیں پاݨی نال دھاندا ٻیٹھاں۔ اچھا۔ میکوں ٻہوں سارا آرام ہے۔ ایجھی حالت اوکھی ہئی جو اوندے کٹھے بھرا ٻیٹھا تھیا، نال آیا ہویا۔ او آہدا ہا جو اساں تنگ تھی ویندے ہیں۔ صحیح۔ میں جیڑھے ویلے رسول پاک دا او پیارا واقعہ سݨداں، میں آہداں سبحان اللہ، سچ مچ ݙکھیندا نہ ہا جوان دو۔ نہ اوندے اکھیں دے اتوں بھربھٹیں دے وال رہ ڳئے ہن، نہ اکھیں دے پلکاں رہ ڳئے ہن، کشے نہ رہ ڳئی ہئی۔ ہونٹیں دے اتوں ݙاڑھی، مچھیں جیڑھی شئیں ہن، سب اݙ کے تے زخم ہی زخم ہن۔ شکل نہ ݙکھیندی ہئی۔ ہتھ ملیج نہ ہا سڳدا۔ تے حضرت رسول پاک اوندے ہتھ کوں پیالے اپݨے اچ گھن کرائیں تے کھویندے پئے ہن انہیں کوں۔ ایں توں ودھ کے دنیا دے وچ کوئی عاجزی انکساری دی مثال ݙکھائی جا سڳدی ہے؟ دنیا دا وݙا اللہ سئیں اوکوں بݨایا ہا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اے ہے عاجزی انکساری۔ ایویں صلح حدیبیہ دے موقع ہے۔ اچھا۔ آپ عاجزی انکساری دا درس وی ݙیندے ہن تے آپ وی کریندے ہن۔ صلح حدیبیہ دے موقع تے جیڑھے ویلے او طواف کرݨ ڳئے ہن۔ ٹھیک۔ مسلمان ڳئے ہن طواف کرݨ۔ مسلمان ڳئے ہن طواف کرݨ۔ ٹھیک ہے۔ او بھئی اڳلے سال تساں آوائے۔ ٹھیک ہے۔ اتھاں ہک صحابی ݙٹھے نے تاں اکڑیج اکڑیج ٹردا ہا۔ اچھا، کھریاں چا چا ٹردے پئے۔ کھریاں چا چا۔ اچھا۔ آپ ݙٹھے، یار، اے کیا کریندا پئے؟ ہاں۔ اوکوں سݙے نے۔ ہاں۔ آکھے نے، اساں تاں عاجزی انکساری والے لوک ہیں۔ ہاں۔ توں اے کیا کریندا پئیں؟ ہاں۔ اوں آکھے، یا رسول اللہ، اتھوں والے لوکیں ڳالھ کیتی ہے۔ ہاں۔ جو اے مکے دے رہݨ والے ڳئے نے مدینے، ہاں۔ اتھاں چنڳے بھلے موٹے تازے مشٹنڈے ہن، ہاں، ہوا وٹی جاݨ نال ہوا جو وٹی ہے۔ ایں تھی ڳئے۔ اے ترکلا بݨیا کھڑن۔ ہاں، اچھا۔ ہݨ نہ اٹھݨ دے نہ ٻہݨ دے۔ ہاں۔ میں انہیں کوں ݙکھلیندا پیاں۔ اچھا۔ جو میں ٹھیک ٹھاک ہاں مارکا، جیڑھے اساں ڳئے ہیں، ہاں۔ بخار، ݙکھ سکھ ہر کہیں نال ہوندے۔ ہاں۔ لیکن اے ڳالھ وی صحیح کائنی جیڑھی تساں ہلائی ٻیٹھے ہو، جو اتھاں سئیں مردے پئن۔ میں ہیں ڳالھوں اکڑیج کے ٹردا پیاں جو اے ݙیکھن۔ آپ فرمائے، یارا، تیݙی میکوں اے ڳالھ ݙاڈھی سوہݨی لڳی۔ پسند آئی ہے۔ اشداء علی الکفار، ݙاڈھی پسند آئی ہے میکوں، اچھا۔ جو توں اے ݙاڈھا چنڳا کم کیتی پئی۔ اچھا، تہاݙے منہ کھیر کھنڈ، ایہو جئی ڳالھ جیڑھے ویلے سخت تکلیفیں دے آزمائش دے مواقع آندن امتیں تے قومیں تے۔ ہاں، ہاں۔ ہک جݙاں اے بدنام زمانہ آرڈیننسز جاری تھئن، ہاں۔ جماعت احمدیہ دے خلاف۔ صحیح۔ نوائے وقت 29 اپریل دے اپݨے اخبار اچ لکھدے، ہاں۔ کہ انہیں آرڈیننسز دے پاس تھیوݨ دے بعد، ہاں۔ احمدی، یعنی او تے مرزائی لکھدے، ہاں۔ زیادہ اکڑیج کے ٹردے پئے۔ زیادہ اکڑیج کے ٹردے۔ یعنی اے تساں ݙیکھو اللہ دے راہ دے اتے عاجزی ہئی کہ اللہ سئیاں انہیں کوں ݙکھاوݨا کہ تہاݙے عارضی چیزاں ساݙے واسطے کجھ نہیں، ساݙا آسمان تے خدا کھڑے جیڑھا ساݙا ساتھ ݙیسی۔ ٻئے موقع دے اتے حضرت عمر پئے ویندن مکے۔ اچھا۔ او ملݨ آندن، حضور کوئی ڳالھ ہووے، کوئی سنیہا سدھ ہووے، میں اجازت وی ݙیو میکوں، میں ویندا پیاں۔ اجازت ݙیو، میں ویندا پیاں۔ ٹھیک۔ آپ فرمیندن، میݙا ٻیا کوئی کم کائنی۔ ہاں۔ اپݨے بھرا کوں وی دعائیں وچ نہ بھلیں۔ واہ۔ اپݨے متعلق فرمیندن جو میݙے متعلق ہی توں اتھاں ونڄ کے دعا کریں۔ واہ۔ میں دعا دی درخواست کریندا پیاں تیکوں۔ کتنا حوصلہ۔ سبحان اللہ و بحمدہ، سبحان اللہ العظیم۔ میں آہداں اے جیڑھی شان تے اے جیڑھی ہستی والے لوک کیجری ساری جھک نوائی تے ٻیٹھن۔ ہاں۔ حضرت عمر تاں انہیں دے منݨ والے ہن۔ منݨ والے ہن، بالکل۔ ٹھیک ہے، مخلص دوست ہن، ہاں۔ بھرا ہن، سارا کجھ ہن، لیکن شان ہے تاں انہیں کولوں او تلواں درجہ رکھیندن۔ ول وی آہدن، کائنا یارا، توں پاک جا تے ویندا پئیں۔ ہاں، میݙے لو دعا کریں۔ ہاں، میکوں دعائیں اچ یاد رکھیں۔ ایویں حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ روایت کریندن کہ ہک دفعہ ہک شخص آئے، او مخاطب تھئے رسول پاک صلی اللہ علیہ وسلم کوں کہ ساری دنیا کنے وݙا انسان ہاں، سارے سرداریں دا سردار ہاں۔ صحیح۔ یعنی مختلف القاب، جیڑھے القاب ہن۔ ہاں۔ حالانکہ حضور او سچ آہدا کھڑا۔ سارا کجھ ٹھیک آہدا کھڑا۔ مستحق ہن، سارا کجھ صحیح آہدا کھڑا۔ بالکل۔ لیکن ایندے باوجود رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم عاجزی اور انکساری دی وجہ کولوں روک ݙتے، بھراوا کھڑ ونڄ۔ کھڑ ونڄ۔ توں ٹو the point ڳالھ کر، مقصد دی ڳالھ کر، جیڑھی توں آکھݨ چاہندیں، متاں توں شیطان دی لپیٹ اچ آ ونڄیں، ولھیٹ اچ آ ونڄیں۔ شیطان دی ولھیٹ اچ آ ونڄیں۔ یعنی عاجزی انکساری اگر نہ کریسو، تاں شیطان کھڑے وے تاک اچ، ولھیٹ گھنسی تہاکوں۔ تہاکوں ولھیٹ گھنسی۔ سبحان اللہ۔ اے جیڑھے موقع تے جیڑھلے او تعریف پیا کریندے وی آپ پسند نہیں کریندے۔ ہاں، خوش تھی ویندے بندہ۔ ایہو جئی ہک تعریف تساں وی ݙسیندے پئے وے۔ حضرت ابراہیم علیہ السلام جیڑھے ٻڈھیپے ویلے دے حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دے بیٹے ہن۔ بیٹے ہن حضرت ابراہیم، بالکل۔ او فوت تھئے ہن۔ ہاں۔ تے قدرتی سورج گرہن لڳے انہیں موقع دے اتے۔ صحیح، صحیح۔ صحابہ کٹھے تھی کے عرض کرن پئے، یا رسول اللہ، سجھ وی روندا پئے اڄ تہاݙے پیارے بیٹے دی۔ مونجھا تھیا کھڑے۔ مونجھا تھیا کھڑے۔ ہاں۔ تاں رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نیچرل طور تے، فطری طور تے خوش تھی ونڄݨے چاہیدا کہ میݙے بیٹے دے وچ غم وچ او سجھ وی روندا کھڑے، سجھ وی شریک ہے۔ لیکن آپ نے عاجزی انکساری دی وجہ کولوں فرمائے، اے ڳالھ نہ آکھو۔ بالکل ہی نہ آکھو۔ اے تاں اللہ سئیں دا قدرت دا ہک نظام ہے، چلدا پئے۔ شاباش ہے۔ سبحان اللہ و بحمدہ، سبحان اللہ العظیم۔ ٻی دفعہ خیر البریہ دے لقب نال آپ کوں یاد کیتا ڳئے۔ ٹھیک۔ آپ فوراً ٹوکے کہ کائنا، اچھا۔ خیر البریہ حضرت ابراہیم علیہ السلام ہن، جیڑھے ابو الانبیاء، نبییں دے پیو سݙویندن۔ ہاں۔ او ہن، میں نمی۔ میں نمی۔ ٻی دفعہ سودا گھنݨ ویندے۔ اچھا۔ ہک مسلمان۔ مسلمان۔ یہودی دکاندار ہے۔ ٹھیک۔ اتھاں ڳالھیں ڳالھیں دے وچ ہوندا تے ایہا اوں ویلے ہے جو اے مسلمین آیا کھڑے تے اے یہودی ٻیٹھے تے ہک ٻئے تے او ٹوک ٹاک تاں ضرور کریندے ہن۔ آکھݨ لڳے، میں تاں موسیٰ علیہ السلام کوں منݨ والا ہاں، جیڑھے سارے نبییں کولوں افضل ہن۔ افضل ہن۔ او صحابی ہا، اڄاں تاݨی اوکوں اتنا زیادہ پتہ نہ ہا۔ نواں جوش ہا۔ جوش ہا، نوجوان ہا، اوں تھپڑ چھک ماری۔ اچھا۔ چماٹ ماری اس۔ کیوں بھئی؟ تیں اے کیوں آکھیے افضل ہن تاں میݙے پیارے رسول ہن۔ اچھا، واہ۔ تیݙے منہ سبحان کائنی۔ ٹھیک۔ او وی جوش اچ ہا، اتھاؤں ہا، ہوں ویلے اٹھے آ کریں رسول پاک دی کچاری اچ لڳا ہے۔ ٹھیک۔ آ کریں آہدے، توں اللہ دا رسول ہیں۔ معاملہ بیان کریندے۔ اللہ دا رسول ہیں۔ ایویں ایویں واقعہ بݨے۔ میں آکھے موسیٰ علیہ السلام افضل ہے، ایں میکوں چماٹ ماری ہے۔ ٹھیک۔ میں تساں تائیں آیا کھڑاں دھاں گھن کریں۔ ہاں۔ آپ فرمیندن اوکوں مخاطب کر کے، موسیٰ علیہ السلام افضل ہن یار۔ افضل ہن۔ اچھا۔ حتیٰ کہ آپ ٻی جاہ تے فرمیندن، اچھا۔ یونس بن متیٰ۔ اچھا۔ ہک اللہ تعالیٰ دے ٹھیک ہے نبی ہن۔ ہاں۔ انہاں دا ذکر ہے۔ لیکن مرتبے تے عہدے تے شان دے لحاظ نال تاں حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم رسولیں سارے کولوں افضل ہن۔ ہاں۔ آپ دی عاجزی جھک نوائی دا اے عالم ہے۔ ہاں۔ ولا تفضلونی علی یونس بن متیٰ۔ اچھا۔ میکوں یونس بن متیٰ دے اتے فضیلت نہ فضیلت نہ ݙیوائے۔ اے جیڑھی ساری عاجزی انکساری۔ ہاں۔ ٻی جاہ تے جیڑھے ویلے اللہ تعالیٰ فرمیندن کہ کائنا، توں افضل الرسل ہیں۔ ہاں۔ اعلان کر ایں چیز دا۔ ہاں۔ آپ بار بار اعلان وی کریندے ویندن، ہاں۔ آہدے ویندن، ولا فخر، ولا فخر، ہاں۔ ولا فخر۔ ہاں۔ میکوں کوئی فخر کائنی یار ایں ڳالھ تے۔ ہاں، میں ڳالھ ٹھیک ہے، ہاں۔ جو ڳالھ تاں تہاݙی صحیح ہے۔ صحیح ہے۔ سب توں وݙا عاجزی دا، انکساری دا واقعہ، ہاں۔ جیڑھا تاریخ ریکارڈ کر کے حیران تھیندی ہے۔ اچھا۔ دنیا دے وچ بادشاہ ہن، جرنیل ہن، لڑائیاں لڑدن۔ ٹھیک۔ قابو پا گھندن، فتح پا گھندن۔ انہیں دا داخل تھیوݨ شہر دے وچ ہک جشن ہوندے۔ جشن ہوندے۔ ٻاہروں ہی جشن ہوندے، اندروں جشن ہوندے۔ واہ واہ۔ اور او جشن کئی کئی ݙیہاڑے جاری رہندے۔ ٹھیک۔ فتح مکہ دا ݙیہاڑا ہے۔ ہاں۔ سارا مکہ جئیں حضرت رسول پاک تے آپ دے منݨ والیاں کوں تکلیفاں ݙے ݙے کرائیں اپݨے گھر تے وطن اچوں کڈھیا ہا، صحیح۔ بے وطن کیتا ہانے۔ صحیح۔ انعام رکھے ہانے۔ گھیل گھیل ماریا ہانے۔ گھیل گھیل ماریا ہانے۔ کیڑھی ڳلی نہ ہائی جتھاں اوجھڑیاں سٹیا ہانے، خانہ کنڈے وچھائے ہانے۔ کیڑھا ظلم نہ کیتا ہانے۔ کیڑھا کم نہ کیتا۔ کنڈے وچھائے ڳئے۔ اوں قوم تے جلے فتح پا گھدے نے۔ او تاں سب توں وݙی شان ݙکھاوݨ دا ݙینہہ ہا۔ ہاں۔ آپ نے فرمائے، اوں ݙیہاڑے بالکل نہیں۔ اللہ تعالیٰ دے حضور جھک نوائی دا اے عالم ہا، جیڑھے اٹھ تے چڑھے ٻیٹھے ہن۔ اچھا۔ اوندے اتے پلہاݨ ہا، پلہاݨ دے اتے آپ ٻیٹھے ہن تھئے۔ ہاں۔ اللہ تعالیٰ دے حضور عاجزی جھک نوائی تے دعا منگ منگ کرائیں۔ ہاں۔ سر تلے ݙݨدا ڳئے، ݙݨدا ڳئے، حتیٰ کہ پلہاݨ دی کاٹھی نال ونڄ لڳے۔ ہاں، سبحان اللہ۔ اوں دنیا دے اوں فتح نصیب جرنیل دا ذرا نمونہ تاں ݙیکھو۔ نمونہ تاں ݙیکھو، بالکل۔ نہیں بچیندے کئی شے۔ ہاں۔ عراق دے بغداد دے اتے حملہ کیتا ہا۔ ہاں۔ چنگیز خان نے۔ آہدن جو اوں آکھیا ہے، 1 لکھ بندیاں دا سر کٹھا کر کے ݙکھالو میکوں۔ اچھا۔ یعنی میں ݙسیندا صرف اے پیاں کہ اوندا نمونہ او فتح پاتی کھڑا۔ ہا۔ 1 لکھ بندہ او قتل کر تے پرواہ نہیں تھئی۔ اتھاں تاں تاریخ مورخ ݙسیندن کہ اے جیڑھے وݙے انقلاب ہے، زیادہ کنوں زیادہ 30، 35 وی نہیں تھئے، او بدبخت ہن۔ شاباش۔ 30، 35۔ ہاں، ہاں، بالکل۔ آخر تک ݙندی ݙتی پئے ہن۔ ݙندی ݙتی پئے ہن، ڳالھ کوں منیندے نہ ہن۔ پرسکون طریقے نال فتح آئی۔ آپ دا طریقہ تاں ݙیکھو، ہاں۔ جو پلہاݨ دے نال سر ونڄ لڳے، ہاں۔ اوندی کاٹھی نال سر ونڄ لڳے۔ ہاں۔ اے دنیا دا کتنا وݙا عاجزی انکساری دا ایجھے موقع تے اظہار ہے، ہاں۔ جتھاں ساری دنیا آپ دی شان کوں منݨ واسطے تیار کھڑی ہے۔ اور جیڑھے ویلے صحابہ اے تقاضا کریندے کھڑے ہن کہ رسول پاک صلی اللہ علیہ وسلم نعرہ لا لا کے آہدے کھڑے ہن، اڄ بدلے دے ݙینہہ ہے۔ سبحان اللہ۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم انہاں کولوں جھنڈا گھن کے انہاں دے بیٹے کوں ݙے ݙیندن۔ سبحان اللہ۔ اور نعرہ کیا بلند کریندن، ہاں۔ لا تثریب علیکم اليوم۔ اڄ دے ݙینہہ کوئی بدلہ نہ ہوسی مارکا تساں کنے۔ سبحان اللہ۔ اور خانہ کعبہ اچ ونڄ کریں جیڑھا اعلان فرمیندن کہ او کوئی اپݨی وݙائی دا اظہار نہیں کریندے، قطعاً اپݨی وݙائی دا، پرسنل، یعنی ذاتی وݙائی ہووے، کوئی نہیں، عاجزی انکساری، بلکہ اللہ تعالیٰ دا اے وݙائی دا اظہار کریندن کہ جاء الحق و جاء الحق، جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا، کہ سچ حق اڄ آ چکے اور کوڑ بھڄ ڳئے، یقیناً او بھڄݨ والا۔ کوڑ تاں ہے ہی شے بھڄݨ والی۔ یعنی ایندے وچ وی اپݨی وݙائی، خدا نہ خواستہ او اظہار نعوذ باللہ من ذالک نہیں کیتا۔ بالکل نہیں۔ اللہ سائیں دی عاجزی انکساری انہاں دے اڳوں ݙکھائی۔ اساں ایں ڳالھ دے موقع دے اتے اے ݙیکھوں جو اے سارا نمونہ جیڑھا حضرت رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم ݙکھا ڳئن دنیا کوں، اڄ وی اوندے اتے عمل کرݨ واسطے کوئی ہن لوک؟ ݙیکھو۔ اللہ دے فضل نال ساکوں خوشی ہے جو اڄ وی لوک موجود ہن۔ اور آپ دے عاشق صادق حضرت مسیح موعود علیہ الصلوٰۃ والسلام مرزا غلام احمد قادیانی اپݨے ہک شعر دے وچ ہی عاجزی انکساری دا اظہار فرمیندے ہوئے آہدن۔ اے کرم خاک۔ ٹھیک، یعنی انسان۔ پہلے میں تہاکوں شعر پڑھ کے سݨاواں، اوندے بعد میں تہاکوں ݙسیساں۔ اے کرم خاک، چھوڑ دے کبر و غرور کو۔ ٹھیک۔ بدتر بنو ہر ایک سے اپنے خیال میں، شاید اسی سے داخل ہو دارالوصال میں۔ چھوڑو غرور و کبر کہ تقویٰ اسی میں ہے۔ ہو جاؤ خاک، مرضیِ مولیٰ اسی میں ہے۔ 1400 سال دے بعد آپ آ کے دنیا کوں اوہو درس ولا تازہ کر کے ݙکھیندے کھڑن۔ فرمیندن، اے مٹی دا کیڑا اے بندہ، ایں اکڑ فاں کوں، پھوک پھاک کوں چھوڑ ݙے۔ اے فخر وݙائی کہیں کوں چنڳی لڳدی ہے تاں صرف اللہ سوہݨے دی ذات ہے جیکوں چنڳا لڳدی ہے، تیکوں ساکوں نہیں چنڳی لڳدی۔ اپݨے سوچ اچ ہر کوئی اپݨے آپ کوں فن خواں سمجھیندے کائنا۔ حضور فرمیندن، بدتر بنو ہر ایک سے اپنے خیال میں۔ اپݨی سوچ اچ ہر ایک کولوں اپݨے آپ کوں گھٹیا سمجھو، ادنیٰ سمجھو۔ کبر و غرور کوں سٹ گھتو، تقویٰ ہی شے وچ ہیوے۔ جیڑھا ناں سݨدے ہو تقویٰ، تقویٰ، او عاجزی دے وچ ہیوے۔ ہو جاؤ خاک، مٹی بݨ ونڄو۔ میݙے بھراوو، ہو جاؤ خاک، مٹی بݨ ونڄو۔ کیوں؟ مرضیِ مولیٰ اسی میں ہے۔ ساݙے اللہ تعالیٰ دی مرضی ہی شے دے وچ ہے۔ اوندے بعد میں تہاکوں ݙسیساں کہ شرائط بیعت دے وچ حضرت مرزا غلام احمد قادیانی، مسیح موعود، مہدی موعود، اللہ تعالیٰ دے انہیں تے ہزار ہزار برکتاں ہوون، فرمیندن، ڳالھ سݨو مارکا، ہر حالت اچ، بھاویں تساں اوکھ اچ ہووو تے بھاویں تساں سوکھ اچ ہووو، بھاویں تنگی اچ ہووو تے بھاویں فراخی اچ ہووو، بھاویں نعمتاں حاصل ہوونائے تے بھاویں اوکھ حاصل ہوونائے، اللہ تعالیٰ دے نال وفاداری کریندے رہسو۔ اور ہر حال راضی بقضا رہسو۔ اللہ تعالیٰ دے فیصلے تے راضی رہسو۔ ہر ذلت تے ہر ݙکھ قبول کرݨ واسطے اوندی راہ دے تیار رہسو۔ مطلب ہے، اوہے عاجزی آلے راہیں کائنا چھوڑیسو۔ چھوڑ ݙیسو، اختیار کریسو۔ عاجزی آلا راہیں چھوڑ ݙیسو، نہ چھوڑیسو، اختیار کریسو۔ ہوندی راہ اچ تیار رہسو۔ کہیں مصیبت دے آ پووݨ اچ اوں مصیبت کولوں منہ نہ پھریسو، بلکہ قدم اڳوں تے ہی ودھیسو۔ سبحان اللہ و بحمدہ، سبحان اللہ العظیم۔ میں تہاکوں، ہاں۔ جی، جی، ݙسو۔ میں تہاکوں ہک ٻیا وی آپ دا نہایت پیارا شاندار اے ݙکھالاں آپ دا۔ جتنا تائیں میں تہاکوں اے ݙسا گھنداں کہ جیویں تساں فرمائی ہے پنجویں اے شرط بیعت ہئی، ایویں ستویں جیڑھی شرط بیعت ہے، حضرت مسیح موعود علیہ الصلوٰۃ والسلام فرمیندن کہ کوئی انسان سچا احمدی، یعنی سچا مسلمان ݙوجھے معنی اچ بݨ ہی نہیں سڳدا جب تک او تھڄوں کنے، شروع کنے، ایں گھمنڈ کوں، ایں فخر کوں، ایں غرور کوں پورا پورا چھوڑ نہ ݙیسی۔ پورا پورا چھوڑ نہ ݙیسی۔ اتلے تک او سچا احمدی، یعنی سچا ݙوجھے معنی مسلمان بݨ ہی نہیں سڳدا۔ بݨ ہی نہیں سڳدا۔ اور عاجزی انکساری او اختیار کریسی اور ہسدے ہوئے ہر ہک نال ملسی۔ حلیمی، صبر، مسکینی تے عاجزی دی زندگی۔ ہاں، جھک نوائی۔ جھک نوائی دی زندگی اختیار کریسی، تاں او احمدی اکھویسی۔ بݨسی۔ مطلب آکھݨ دا تہاݙا اے ہے جو ایں شرط بیعت جیڑھی ستویں ہے، اصل دے وچ او حجۃ الوداع آلی جیڑھی تقریر تے دعا ہئی، بنیاد اتھائیں کھڑی تھئی، جیڑھی میں پہلے پہلے آپ دوستیں کوں سݨائی ہئی۔ ٻی جا تے آپ فرمیندن، اے وی سݨݨ آلی عبارت ہے۔ حضور حضرت مرزا غلام احمد، جیڑھے آپ دے سچے پیروکار تے سچے عاشق صادق ہن، جنہیں ساکوں 1400 سال بعد اے ݙکھائے کہ واقعی او جھک نوائی تے جیڑھی عاجزی مسکینی ہئی، او فرضی نہ ہئی، ݙکھاوے دی نہ ہن۔ ہاں، او اصل ہئی۔ فرمیندن، میݙا ذاتی تجربہ ہے جو آنحضرت صلی اللہ علیہ وآلہ وسلم دی سچے دل نال پیروی کرݨ تے آپ نال محبت کرݨ انجام کار انسان کوں خدا دا پیارا بݨا ݙیندے۔ ساݙے وچوں کیڑھا ہے جیڑھا اے نہیں منگدا جو میں اللہ دا پیارا بݨاں؟ آپ او نسخہ ݙسیندے ہوئے فرمیندن جو خدا دا پیارا بݨا ݙیندی ہے اے چیز، ایویں جو اوندے دل وچ محبت الہی دی ہک جلن، تڑپ، تپش پیدا کر ݙیندے۔ پچھیں ایجھاں بندہ ہر ہک چیز کولوں دل برداشتہ تھی کے خدا دی طرف جھک ویندے۔ اور اوندا انس، اوندی محبت، اوندا شوق صرف اللہ تعالیٰ دی خاطر باقی رہ ویندے۔ جیویں اساں ݙٹھے سے جو حضرت رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم عاجزی تے مسکینی سکھیندے ڳئن، عمل کر کے ݙکھیندے ڳئن۔ انہیں ڳالھیں دے متعلق فرمیندے پئن حضور، صرف خدا تعالیٰ باقی رہ ویندے۔ اوندے بعد محبت الہی دی ہک تجلی، چمک، کھم اوندے اتے پوندی ہے، اوکوں پورا رنگ عشق محبت دا ݙے کرائیں طاقتور جذبے نال اپݨی طرف چھک گھندی ہے اور پچھیں اپݨے او نفسانی جذبات تے غالب آ ویندے۔ اے عبارت ہئی حقیقت الوحی صفحہ 65 دی۔ ٹھیک، ٹھیک۔ صحیح۔ تے میݙے بھراوو، ہݨ تساں سݨ گھدے جیویں ساݙے پروفیسر صاحب محترم ݙسے کہ عاجزی انکساری صرف آنحضرت صلی اللہ علیہ وآلہ وسلم دا اسوہ حسنہ ہا، جیکوں ݙیکھ کریں اوندے پیروکار، انہاں دے غلامی دا دعویٰ کرݨ آلے ساکوں اے ݙکھائن، ساکوں ݙسائن اور انہیں عمل کر کے نمونہ ساکوں ݙکھائے۔ ساݙے واسطے وی ایہو سبق چھوڑ کے ڳئن، جیویں رسول پاک صلی اللہ علیہ وسلم دا خود اپݨا نمونہ ہا، جیویں محترم پروفیسر صاحب ݙسے، فتح مکہ دے اتے وݙے وݙے جیڑھے بادشاہ ہوندن دنیاوی، انہاں دے گردن ثریا آ ویندے، مختلف تناول کھانا، او ڈشاں تیار تھیاں پیاں ہوئین۔ تے اے آنحضرت صلی اللہ علیہ وآلہ وسلم دا کھاوݨا وی تساں اوں موقع دے اتے ذرا ݙیکھو کہ کیجھا ہا۔ اڄ دے جیندے اتے فائیو سٹار ہوٹل وی میں سمجھداں ناز کریسن کہ حضور بکھے لنگڑے اپݨی سوتر حضرت ام ہانی دے گھر تشریف گھن ویندن، جیڑھی حضور دے سوتر وی ہن تے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دی بھیݨ وی ہن، حضرت ابو طالب دی بیٹی ہن۔ انہاں کوں آہدن، سوتر، میں تاں بکھا لنگڑا آیا کھڑا ہاں۔ یعنی اندازہ لاؤ، جیویں محترم پروفیسر صاحب ݙسے کہ اے جیݙے وݙے فتح حاصل تھئی پئی ہئی۔ اور کھاوݨا اے ہا، ویسے وی ساری زندگی حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہا بیان کرن کہ اساں کݙاہیں، عنہا بیان کرن، کݙاہیں اساں گندم دی روٹی تاں ساکوں نصیب نہ تھیندی، چولہا کئی کئی ہفتے تک کݨک دی روٹی۔ اور ہفتہ ہفتہ تاں ساݙے گھر چولہا چلدا وی نہ ہا، کنی چلدی وی، چڑھدی وی نہ ہئی۔ کݙاہوں گوشت آ ونڄے تحفتاً، او کھاندے ہاسے۔ تاں بہرحال اوں ݙیہاڑ دا جیڑھا فتح دا ݙیہاڑ ہا، او کھانا وی ذرا تساں ݙکھائے۔ لباس تاں تساں پہلے ہی سݨ چکے ہو، ٹاکے نال ہا۔ تاں اتاں لنگڑے پیٹ ویندن، اوں سوتر ݙسیندی ہے، بھراوا سکا ٹکر لاتے۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم فرمیندے، گھن آ، گھن آ بی بی، میں تاں ٻہوں بکھا ہاں۔ اوکوں پسا پسا کریں او کھاندے پئن۔ اور پچھدن، کوئی بھاڄی وی ہے؟ او آہدن، ٻی تاں کجھ کائنی، اچار تے سرکہ لاتے۔ حضور فرمیندن صلی اللہ علیہ وآلہ وسلم، بی بی اوہی گھن آ، او میں کھانا۔ یعنی اے تاں انہاں دے کھاوݨے دا حال ہے، ساری زندگی دا اے حال ہے۔ جیڑھا او واقعہ پروفیسر صاحب، جیڑھا بندہ کمبدا کھڑا ہا۔ او جیڑھا تساں پہلے ݙسیندے پئے ہاوے، اے نشست کنے آوݨ کنے پہلے ہک صحابی رسول پاک صلی اللہ علیہ وسلم دی خدمت وچ حاضر تھئے، الویندے ہوئے، او دہشت کنے، خوف کنے۔ یعنی انہاں کوں اے پتہ کائنا رسول پاک صلی اللہ علیہ وسلم کیجھے عاجز تے انکسار بندے ہن، او کمبدا ݙردا ویندے، او چھلکے انہاں نکلدے ہن۔ تاں رسول پاک صلی اللہ علیہ وسلم انہاں کوں پیار نال تسلی ݙیندا، بابا کمب نہ، توں ݙر نہ، میں تاں اوں ہک بیوہ عورت دا، تریمت دا پتر ہاں، جیڑھا سکا ٹکر کھاندی ہاوی۔ سکے گوشت کوں کھاندی ہاوی۔ سکا گوشت کھاندی ہاوی۔ کتنا ہک عاجزی انکساری دا ہک نمونہ ہا۔ او ݙیکھ کے کتنا خوش تھیا ہوسی۔ تاں میݙے بھراوو، ایہو ہی ساݙی ایں ڳالھ مہاڑ دا خلاصہ ہے کہ اساں وی اپݨی زندگی وچ عاجزی انکساری کوں اپناؤں، تاں اساں اللہ تعالیٰ دے پیارے بݨ سڳدے ہیں۔ جیویں حضرت مسیح موعود علیہ الصلوٰۃ والسلام فرمیندن، جو خاک میں ملے اسے ملتا ہے آشنا، اے آزمانے والے یہ نسخہ بھی آزما۔ اے ساݙی خاطر ہمیشہ ہمیش دی خاطر درس رہ ویسی کہ اساں کݙہیں وی اللہ تعالیٰ دے اڳوں، حتیٰ کہ انساناں دے اڳوں وی بوقت خدا نہ خواستہ اتنا ضروری ہے کہ میں نہ ݙکھالوں اپݨی۔ اصل ایہو کجھ ہی چاہندے اللہ سئیں، اللہ دے ساݙے کولوں، جیڑھا رسول پاک صلی اللہ علیہ وسلم نے عملی کر کے ݙکھائے کہ انسان اپݨے اندر دی میں مارے، تاں اوندے بعد اے جنت دا حقدار بݨسی۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ بھراوو کٹھے آئے، انشاءاللہ ولا ملسوں۔ حالی اجازت۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بلغ العلا بكماله، كشف الدجى بجماله، حسنت جميع خصاله، صلوا عليه وآله. اس پہ لاکھوں درود، اس پہ لاکھوں سلام۔